نمستي دوستو، ڪهڙا حال وال؟ خوش هو؟ اميد ته بلڪل ٺيڪ ٺاڪ هوندو. جي دوستو، هون اوهان وارو خادم وفا سومرو لاهوتي. ننڍيو عرض ڪرتو هلان ته هڻ ٽڪ ٽاڪ تي تقريبن اسان ري برادري را جيڪي ڇوڪرا آهي، اهو تمام بهترين نموني ٽڪ ٽاڪ ٺاهي رهيا آهي. ۽ جس پيش ڪران ٿو، تمام بهترين ٽيلنٽ آهي. پر ٽڪ ٽاڪ ۾ نه جيڪو آهي سو ايترو، جيڪڏهن اسان را ڇوڪرا جيڪڏهن ڪجهه اهڙا آهي جيڪي کري جائي ٿا، حد ڪراس ڪري جائي ٿا. پڇو آپري نياڻيا، پڇو ٻينا هئي يا اهي گهراڙي هئي يا ڪوڻ به هئي، اهي ٽڪ ٽاڪ ٺاهي وائرل ڪري ٿا. اهي ۾ ڪافي اسان را جيڪي ڀيل برادري را به ماڻهو ڇوڪرا آهي ۽ ڪڇي برادري را به ڇوڪرا آهي، ڪولهي برادري را ڇوڪرا آهي ۽ ڪافي مينگهواڙ به ڇوڪرا آهي. ان ننڍي ڪي گذارش ڪري تو مهرباني ڪرو، ٽڪ ٽاڪ ٿئي ڀلي ٺاهو، ننڍڪي شهرت ري لا ڪري آپري گهر ري بيعزتي ني ڪرو تو بهتر آهي. هيڻا جيڪا آهي سا تقريبن اسين لائيو تي جوان ٿا، ٽڪ ٽاڪ تي جوان ٿا، تو ڪوشش ڪري ٿا تو آپرا فالوورز وڌائڻ ري ڪري يا اهڙي چيزون ڪرڻ ري ڪري او حد کان هيٺان ڪري جائي ٿا ۽ ڪوشش ڪري ٿا تو اسين مشهور ٿيون، اسين فالو ٿيون، اسين دنيا ۾ روشناس ٿيون. تو ادا، ڪاميابي را ٻجا به ڪئي طريقا آهي. سٺا وڊيو ٺاهو، سٺي پوائنٽ جو، اسين ولاگ ٺاهون ٿا تو اهڙي حساب اوهين ولاگ ٺاهو، سٺي جڳهه تي جائو، آپري علائقي را تعارف ڪرايو. باقي نياڻيان نا نچائڻ يا وڊيوز ٺاهڻ، اي ڪيتري شهرت يا مشهوري آهي؟ ۽ هيڻا اسان جي برادري را ڪافي اهڙا ڇوڪرا آهي، جيڪي ۾ هڪ اسان جو دوست آهي، تمام بهترين وڊيو ٺاهي پيو، رميش ڪمار نالو آهي، ارڙو محل ڳوٺ محمد ايوب وساڻ ۾ ويٺو آهي ۽ ديوي ڳوٺ ۾ اوم پرڪاش ۽ اهو رو ڀائي جيڪو آهي سو هيڻا رام ڪري ويو آهي، رميش بابو، اهو به ٽڪ ٽاڪ بهترين ٺاهي ٿو. يا ڪافي اهڙا ٻجا دوست آهي، هريش ڪمار آهي ميرپور خاص کان، اهو به ٽڪ ٽاڪ تمام بهترين ٺاهي ٿو. تو مهرباني ڪرو، ايم ڪي سنڌي صاحب آهي، اهو به تمام بهترين وڊيوز ٺاهي پيو. تو ڪوشش ڪرو، مهرباني ڪرو، عزت کان مٿي ڪا به شيء ڪونهي. معمولي شهرت ري ڪري آپري نياڻيان نا جيڪي آهي سي ان شو آف ني ڪرو، مهرباني ڪرو. تو اي اسان رو ننڍيو پيغام آهي، اميد ته اوهان نا ضرور پسند آيو هجي. آپري ميزبان دوست وفا سومرو لاهوتي نا اڳي ڪي وڊيو تائين ڏيو مرڪي موڪل، جيڏا پير تيڏا خير خير. مهرباني. ههڙو ڪونهي ماڻهو تنهنجي خبر ڪنهن.